بلوچستان ءِ بازیں شہرانی وڑا تربت ءَ ہم ساعت پہ ساعت ءَ ہور بوگا انت۔ اے ہور 27 فروری ءَ چہ یکشلا برجاہ انت۔ تربت ءَ چہ ہوار ضلع کیچ ءِ بازیں دمگ کہ استاں، آودا ہم ہور بوگا انت ساعت پہ ساعت ءَ۔ ضلع کیچ ءِ تحصیل تمپ مند، دشت، بلیدہ، پیدارک ءُ اے دگہ چی کہ دمگ کہ استاں، آودا ہور بوگا انت۔ تربت شہر ءِ توکا تنی وھدی ہورانی سوب ءَ چہ چوشیں نگیگیں جاورحال نیست انت، تنی وھدی نقصانانی اطلاع نیست مئے کرا۔ البتہ تحصیل تمپ مند ءَ اودا گومازی ءَ بگر بازیں علاقہ کہ اودا بازیں مردمانی چاردیواری ءُ لوگ کپتگاں ءُ آپ آیانی لوگانی تہا پترتا ءُ آپ بازیں دکانانی تہا پترتا۔ ہمے حساب ءَ تحصیل دشت ءِ بازیں علاقہ اودا سک باز ہور ءِ بوگ ءِ سوب ءَ چہ بازیں مردمانی پسیل، چاردیواری کپتگاں، لوگ اثرمند بوتگاں۔ تو ہمے حوالہ ءَ بلیدہ زامران ءَ بھی بازیں اطلاعات ہستاں کہ اودا سک باز ہور بوتا۔ پدا تمپ مند ءَ کہ ہور بوگ ءِ سوب ءَ چہ اودے رودبن ءِ جپتا پل ءِ کہ لمب ءَ کہ ہما بندی بوتا، بند اثرمند بوتا، پمیشکا تربت مند ءَ تا تربت شہر ءَ چہ اے دگ کہ ہستیں دگ ءَ آپ، کور ءَ آپ آرگ ءِ سوب ءَ چہ مند تا تربت ءِ زمینی راہ بند انت۔ انو شما گندگا تربت ءَ انو ادا سک باز ہور انت۔ اے ہور برے شپا، برے روچا، ساعت پہ ساعت بیتیں، برے سست بیتیں، برے تیز بیتیں۔ انو ما کہ گوں شما گپاں انو ہور سک باز تیز انت، تیز بوگ ءِ سوب ءَ چہ بازیں کور ءُ شیپاں آپ آورتا۔ تمپ ایں، مند ایں، دشت ایں، بلیدہ، زامران ایں، ہوشاپ ایں، پیدارک ایں۔ اودا سک باز ہور بوگ ءِ سوب ءَ چہ بازیں مردم کہ اثرمند بوتگاں۔ مردمانی گوشگ انت کہ پی ڈی ایم ءِ نیمگ ءَ کمک انگت ءَ سر نہ بوتا۔ آ گوشگاں کہ مارا زوت تمبو ءُ اے دگہ آسراتی، خوراک ءُ اے دگہ آسراتی مارا سر کنگ بہ بیت، پرچا کہ محکمہ موسمیات ءِ گوشگ انت کہ انگت ءَ 5 روچ ءَ چہ تک اے ہورانی سلسلہ یکشلا برجاہ بیت۔ اے ہورانی سوب ءَ چہ نقصان ءَ چہ ابید اے بازیں علاقہانی کہ بجلی کہ بازیں فیڈر کہ ہستاں، آ بند آں۔ بجلی یعنی بند بوگ ءِ سوب ءَ چہ ہم بازیں مردم باز اثرمند آں کہ اودا مردم ساپیں آپ ءِ واستہ بازیں لوگانی توکا مردم پریشان آں۔ تو اے ردا مھلوک ءِ لوٹ ایں سرکار ءَ چہ، انتظامیہ ءَ چہ، کیسکو ءِ حاکمان ءَ کڈن بکنن کہ ہما جاگہ کہ لین ءِ کہ جاورحال کہ نگیگاں یا کہ اودا کمبانی یا کہ فالٹ ءِ مسئلہ بیتیں، گڑا ساعتے کہ اگہ ہور کہ بند بیتیں، گڑا فوری طور ءَ کیسکو ءِ ٹیم ہما فیڈر ءَ سر بہ بیتیں، آ فالٹ ءَ یا کہ آ لین ءِ جیڑہ حل بکن تاکہ اے ہور ءُ ہارانی توکا مردماناں لین سر بہ بیتیں، آ تاکہ پہ وتا آپی زرت بکناں کہ اے دگہ وتی جیڑہ ہستاں، آہاں گیش ءُ گیوار کت بکناں۔ جی۔